قال الذين عملوا السوء بجهالة ثم تابوا. اللہ دا لا علمی تو اگر تو کوئی کام زندگی چ کر لیا او دی توبہ کر میں معاف کر چھڑ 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 چھڑ. اگر کوئی مولوی بغیرتی کرے تے نہ کو سارے مولوی اے نہ لفظ بولی اے نہ بولی لفظ کو سارے مولوی او نہ سارے وچ شیخ الحدیث نہیں او نہ سارے وچ میں نہیں ہوں سبحان اللہ. ہن نہیں بولیا سارے میں تے ڈگ ڈگ نے ان کی ہر ہر ادا انہاں دی رحمان دی انہاں وچ نے اے لفظ نہ بولو جیڑا بے غیرتی کرے انہاں دا مولوی بڑا بے غیرت ہے مولوی ایں دے ہوندے تے نہیں. ایک لفظ اور قبلہ حضور اے بڑا کفر والا ہی ہے ایک کوئی ہوے نا سید ساڈا اس سید لفظ نال پیار ہے. اگر کوئی سید اے بھی ال حضرت دے فتاوی ورجو شریف چ ساری گلاں نہیں کرن دیا کوئی سید غلط کام کرے نا کہ سارے سید ہوندے ایویں دے اے لفظ اے بالکل لفظ نہ بولنا کہیں یار سیداں دی شان شیان اے کام تے نہیں جڑا تو کرتا پیا اے سیداں دی شان شیان تے نہیں اے پیراں دی شان اے مولویاں دی شان اے خطیباں دی شان اے استاداں دی شان اے چاچے دی شان اے مامے دی شان اے سارے دے مامے ہوندی اے مہربانی فرما کرو بے غیرتی ہے بے کردا کرے سارے دتی کھلوتے ہو یار دی تواڈے یار تواڈے یار اے لفظ بڑے احتیاط والے جملے کی بندہ اسلام تو نکل رہندے ہے او گل پلے پیندی پئی ہے جی مجھے اپنی یار میں تو لگے آ گیا میں تواڈے کوئی گل نہ سمجھ جڑی وچوں وچوں سمجھو انہاں باتاں نوں چھوٹیاں چھوٹیاں گلاں تو بندہ بڑے صوفی صاحب دور نکل جاندے ہے تبلیغ ہو رہی ہے یہ کون سی تبلیغ ہے تبلیغ کی ہے تو میرے غریب نواز نے کی ہے جسے خواجہ جمیری کہتے ہیں 90 لاکھ کو کلمہ پڑھانے والے کو مبلغ غریب نواز کہتے ہیں یہ تبلیغ ہے یہ اس کو تبلیغ بولتے ہیں تے ننگے منہ جنانی تے ننگے منہ سارے اللہ معافی دے وے پتنی دنیا نو کے گئے انہیں دیا فوٹو جڑی ہیں ایک کنجری اس کچھے وچ ایک کنجری اس کچھے وچ کدی اینج کدی اینج تھلے او دا سر سارے انت نہیں پتہ اے مولوی کیڑا اے اے ہویا ہنا بکت نے مولوی بغیرت نے گال آئی سال کے نہیں آئے آئی کے نہ آئی استاد آئی کے نہ آئی مولا عزیز ہمارا سب آئی کے نہ آئی جی میں اپنے تحفظ کے لیے اصلاح کے لیے بات کر رہا ہوں او ساڈا نہیں ہو ساڈا نہیں ہو ساڈے اے نے جنہیں شان وچ اللہ فرماندا پیا پڑھا تے قران اللہ نے فرمایا کل للمؤمنین یغضوا من ابصارہم فرمایا سونا مومن دی شان نہیں بھاوے بڑا وتے بھاوے نکاوے کوئی غیرت سامنے آ جائے او دے نظر اٹھا کے نہیں ویکھے گا مومن دی شان ہے جے تو غیرت کوئی سامنے آئے گی مومن اپنی نظر چکا لے گا اے مومن دی شان ہے اے مبلغ دی شان ہے پچھلے سال کی گل ہے 12 ربیع الاول مہینہ شروع ہوا سملی کا اجلاس آتا پیا ایک بندہ اٹھا میز کھٹائی اتنے میز کھٹکے جناب سپیکر مخاطب کرنے جناب سپیکر یا ربیع الاول کا مہینہ ہے میں نے دیکھا کہ تمام سرکاری عمارتوں پر لائٹنگ کی جاتی ہے جناب سپیکر یہ جس اسمبلی کے حال میں ہم بیٹھے ہوئے ہیں اس کی بلڈنگ کو چراغوں سے کیوں نہیں سجایا جاتا ربیع الاول کو گل تو کتنی جنی والی اسی پہلے ایک قانون پاس ہوا آج کے بعد
قومی اسمبلی کی جو بلڈنگ ہے ربیع الاول میں نبی کی آمد کی خوشی میں اس کو بھی لیٹنگ سے سجایا جائے گا. جد اس جنے یہ گل کیتی ہے بڑے دھیان نال لالا ڈاکٹر صاحب جس ویلے اس جنے میز کھڑکایا جناب سپیکر اس جنے اجلاس جناب سپیکر لیٹن ہونی چاہیے دوجا بول رہا جناب سپیکر بل پاس ہویا پاس تا ہوں گا اکثریت اتنے سارے نے کیا جی جناب جو یہ بھائی کہہ رہے ہیں ٹھیک ہے لیٹنگ ہونی چاہیے جی وہ کوئی چکوال دا ایم پی اے نہ جنہیں گل کیتی ہے وہ دا سارا ملک دا وزیر اعظم وہ دا چاچا سارا وزیر اعلی وہ دا سالا سالا جڑا سارے ملک دا ٹھیکدار ہے انہوں دن کیپٹن سخت ہوں تو بول رہے ہیں رات ہو اے گل کرنا یہ مردوں کا کام ہے جنہوں کا کام ہے انہوں نے کہے کیا تلاش ہے بڑھے آیا جی سملی دا اجلاس شروع پہلے قرآن دی تلاوت ہوئے تلاوت تو بعد نہ تو یار وہ چھاڑ یار اللہ دیا بندے میں بھی یہ وہاں نام بجے تو سملی بنی ہوئی ہے یار بھائی اتھے روڑا پاندی لوڑی نہیں بندی اتھے گل کرو اتھے گل کرو کہ نو کو بھی عادت ہے یہ بارہ والی بدعت کو ختم کرنا چاہیے اتھے نہیں یار 73 کے عین میں یہ بات شامل ہے پاکستان کے اندر اکثریت آبادی بدعتیوں کی نہیں مشرکوں کی خارجیوں کی رافضیوں کی کنے دیئے مسلمان نہ دی اگر برائکت بانے میں قبلہ حضور نے کیا کہ مسلمان اپنے مذہبی بدتی نہیں مذہبی تہوار مناتے ہیں نمبر ون عید الفطر نمبر ٹو عید الاضحیٰ نمبر تھری عید میلاد النبی اس گل میں اگے تر گیا نا بڑا لمبا پینڈ ہے سوکھی جی گل پڑھ لکھو مفت والے ہو جیڑا ایتھیکل سکھ دی خلاف ورزی کرے او غدار جنرل پرویز مشرف تے غداری دا مقدمہ درج ہے تہن پتہ ہونا چاہیے اس گلے دا کیوں انہیں کسی دیا مجھے کھولیاں کو منہ پھڑی دیا بوریاں چوری چاہیے نہیں پوچھو جن مرضی پوچھو کسی وکیل کو پوچھو ہے کوئی ایڈوکیٹ اتنے بیٹھا میں مولوی بھی ہوں میں اپنے مذہب دا وکیل بھی ہوں میں بڑی بڑی وکیل نہیں کر دینا مروڑ کر رکھ میں تو تے سمجھ میں پھر تو اٹھ کے آ گیا حضرت صاحب جی نو مرضی پوچھ لو کہ پرویز مشرف تے غداری تے مقدمہ کیوں دے جائے اے او جواب آ گیا حضور تو اس نے ایکٹی کا سکس کی خلاف ورزی کی ہے او کی ہے او جڑے جج نو اس بدلے جج جو چوہدری لاہے لے اس تے اپنی مرضی والا بھایا اس حکومتی کاما مداخلت کرنا جنیو جیڑا ایکٹیکل سکس دی خلاف ورزی کرے او غدار تے جیڑا ایکٹیکل تھری دی خلاف ورزی کرے میں قبلہ شیخ الحدیث کا دامن پکڑ کر یہ پیغام یوں دینا چاہتا ہوں حاجی قمر الدین شہروی کا دامن پکڑ کر زندہ غم گول والا دامن پکڑ کر کوٹ گلی والا دامن پکڑ کر یوں پیغام دینا چاہتا ہوں جیڑا بندہ عید میلاد النبی کا منکر ہے معترض ہے پاکستان کے آئین کے مطابق وہ غدار ہے عید میلاد النبی منانے والا پاکستان کے آئین کے مطابق وفادار ہے
باقی دلائل تے پاسے رہنے تو ذرا ایک دلائل دے دیئے علماء اہل سنت زندہ باد علماء اہل سنت زندہ باد نکیا نکیا اے اصول دی کتاب پڑھی اصول دی کوئی اصول شاشی پڑھ لگی نا تو 14 سال چ پڑھنی او دے صفحہ نمبر 6 تے اصول لکھے ہوئے نے نمبر 1 قرآن نمبر 2 حدیث نمبر 3 اجماع نمبر 4 قیاس بول دا چھڈ یار خدا میں 1992 وچ پڑھی تے نہیں بھولے اللہ دے بندے تو ہن اتر رضوی تے بنا میں کہ منہ میں کہیں اینے کڈ نہ لوی میری اشری عبد اللہ کنے نے 4 یارا قرآن حدیث اجماع قیاس تے 12 ربیع الاول دے اوتے صرف علماء دے اجماع نہیں اسلاف دے نہیں ساری فوج دا وی اے ساری رینجر دا وی اے واپٹر والےاں دا وی اے تے پولیس والےاں دا وی اے 12 ربیع الاول نوں دسو کوئی ادارہ جڑا سرکاری کھلا رہے غیر سرکاری وی دسو وابتا ہاؤس ریلوے کنے تھوڑے ادارے یار وابتا ریلوے آرمی رینجر بیریا ہوائی کوئی اور بھی ہے تو گن لو میں سارے کو ثابت کر دینا علماء دا بھی اجماع یار آپ کا بیٹھا سارے آدھے پہل بارہ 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 رب سونا بھی بڑی سونا رب بھی آکھیا ایک بارہ دا تو منکر ہے میں تینوں کدی کدی ترے بارہ بھی بخیسا بارہواں مہینہ 12 دسمبر ربیع الاول دی 12 کدی ہاڑا بھی پیر دا ہائے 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 کوئی تے بول رہا ہے مہینہ بھی 12 ہاں بھائی پلواناں مہینہ بھی 12 مہینہ بھی 12 12ویں مہینے تاریخ بھی 12 تے ربیع الاول دی 12 تے دہاڑا بھی 12 12 12 آدھے نے عدد کریے تو ختم نبوت بن گئے کہ نبی کی ختم نبوت کا بھی بیان ہو رہا ہے نبی کی آمد کا بھی بیان ہو رہا ہے آداد والا من کراتی بس نصیب ہے کریے نا آداد جڑے ہیں انشاء دے تو ایک ختم نبوت بن گئے اجے میں 786 نہیں ہونے کے دے 92 لکھ دیو ٹوندے تے رب نے 12 12 12 12 12 12 12 کو جمع کر کے بتلا دیا لوگوں 12 ربیع الاول کو کائنات میں آنے والا وہ نبی ہے جو ختم نبوت کا تاج لے کر آ رہا ہے 12 12 میں نبی کے میلاد کا بھی بیان ہو رہا ہے تو 12 12 12 میں ختم نہ ایک بار تیار اللہ دا بندہ بول چھڈیا دا دونا دا جی بڑے پیسے بڑے کیوں خیر بڑے پیسے بڑے پیسے نے مت سمجھنو میں جنرل رئیس چلا گیا رئیس چلا چلا گیا تھا واتوں سر چکا گے ہن کمر آیا کمر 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 اب کمر آیا ہے یہ توڑے گا ان کی کمر بڑی کاف والا کمر انہیں کیا نہیں اگلے مورچے سے جا کر دے رہے انہیں کیوں ہے مت سمجھو کہ جنگل چلا گیا ہے تو اب میں امیر خان میں آمدہ کیا میں ڈھونڈ پار کے رکھ دیاں گا اور اب بھی کبر کے سرانے لکھیا یا اللہ یا محمد یہ کوئی گاڑ پار کرنے لگے تھا ہڑے نہیں کام از کام اپنے ابھی کبر دیا یا کر لیں ہاں جی سنیو قانون تو آڈے نال 47 والا دستور عمل تو آڈے نال 63 والا عین تو آڈے نال 73 والا عین تو آڈے نال 10 لاکھ فوج تو آڈے نال رینجر تو آڈے نال بیریا تو آڈے نال پولیس ساری تو آڈے نال سارے سرکاری ادارے تو آڈے نال میں صدقے جاواں اے گلاں پچھن قرآن تو آڈے نال
بارہ کیا ان جھگڑوں میں مت پڑو، ملک کے حالات کو دیکھو، سارے ایک کو ہو جاؤ، جب بارہ ہوتے جمع ہے اگر پھر بھی کوئی کہے نہیں جی انہوں نے مولوی بھی لکھے بارہ بارہ ہوتے، میں دو چار حوالے چ دیا ذرا کس واسطے بلا تنقیدی پہلو نال نہیں لڑائی واسطے نہیں، کس واسطے مجھے اپنی اور ساری دنیا کے لوگوں کی اصلاح کی کوشش کرنی ہے انشاءاللہ. حضرات گرامی اگر کوئی اے بندہ کہے اے جناب والا اے کوئی کہے جناب پر انہاں دی دو کتاباں عامر بھائی ٹھیک نے نمبر 1 کتاب نام شمامت الامبریا صفحہ نمبر 7 لکھنے والا مولوی نواب صدیق حسن بھوپالی ہے، وہ بھی آندا نبی دا میلاد منانے والے ہو جدو امین دلال اس دنیا وچ آئے نے دیہاڑا پیر دا سی تے ربیع الاول دی 12 سی. نمبر 2 اسی مولوی اے وہابی مولوی کتاب دا نام اکرام محمدی اکرام بھائیا کتاب دا نام اکرام محمدی ہے لکھن والا مولوی عبدالستار ضلع شیخوپورہ بامقام فروز پور پٹھوا صوبہ پنجاب صفحہ نمبر 250 فرقے دا سجا پاسا، وہ بھی یادا جدو امین دا لال آیا دیہاڑا پیر دا سی ربیع الاول دی 12 دیوبند مسلک دا چوٹی دا مولوی جدا نام اشرف علی تھانوی ہے، او دی کتاب نشر تیف کی ذکر نبی الحبیب دا صفحہ نمبر 25 ہے ورکے دا کھبا پاسا تے پہلی لائن ہے، او بھی اندا جدو پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا وچ آئے نے ربیع دیہاڑا پیر دا سی ربیع الاول دی 12. نمبر 2 کتاب دا نام باغ جنت لکھن والا مولوی عنایت خلیفہ اشرف علی تھانوی ہے صفحہ نمبر 299 ورکے دا کھبا پاسا تے چھینی لینے، او بھی آندا لوگو ام المؤمنین حضرت اما عائشہ صدیقہ محبوبہ محبوب خدا فرماندیاں نے لوگو میں اپنے بڑ وڈیرے کول سنیا وے ایک مکے وچ یہودی آیا سویرے سویرے صبح دے ٹائم او مکے وچ یہودی آ کے آندا ہے اج راتی کدے گھر بچہ ہویا ہے اج راتی کدے گھر بیٹا ہویا وے پتہ لگیا اج حضرت عبد المطلب دے گھر اللہ نے بیٹا عطا فرمایا وے جنہ دے ابا جی دے نام حضرت عبداللہ وے اما جی دے نام حضرت آمنہ وے. توجہ نال حضرات گرامی اس یہودی نو اس گھر لے جایا گیا حضرت آمنہ دے گھر اس ویلے گیا جس ویلے انہیں تیرے تمے دے کریمہ کا دا چہرہ ویکھیا وہ آدھا مکے والیو مبارک جے مبارک جے مبارک جے اج سونا نبی تہاڈے شہر وچ آ گیا ہے. المؤمنین حضرت اما عائشہ صدیقہ فرماندیاں نے لوگو جس دیہاڑے دی یہ گل یہ جس دن دی گل اس دیہاڑے ربیع الاول دی 12 ہے تا دن پیر شریف دا. ٹھیک ہو گیا جی جن نے نہیں مننا انہوں نے ساری رات استاد جی دی میں صرف اپنے نوجوانوں بھائی دے واسطے اپنے ویروں واسطے کسے واسطے نہیں اپنے بھائیوں واسطے اپنے ویرہ واسطے کہ انہوں نے مستقبل وچ اینے پیارے دی کرن جویں تہاڈا وڈیا دا پیار جویں ایک خطیب دے پیچھے تو سارے اتفاق کر دیو اے بھی وڈے ہو گئے کوئی 2 دے چکراں وچ بھی کوئی 8 دے چکراں وچ بھی کوئی 17 دے چکراں وچ بھی سارے ہی یاکھن جویں تسی اج پے قبلہ خطیب صاحب دی سرجان دیو کل اے بھی جوان ہو کے یاکھن اے ٹوپی والا بھی گبرو ہو سی اے بھی یاکھن اے آن والی تہاڈی نسل ساری او آکھے کہ 12 ربیع الاول پیاں 12 ربیع الاول پیاں نبیاں دے سردار پڑھ لے ذرا 12 ربیع الاول پیاں نبیاں دے سر ہاں 12 ربیع الاول پیاں نبیاں دے سر پرسو سارے پرسو یار اتنے حوالے دتے میں 12 رب ہاتھ ہلا کے ذرا 12 ربیع الاول پیاں پہلا جملہ میں پڑھنا تاری صاحب دوجا تو سن 12 ربیع الاول پیاں نبیاں دے سردار دی ہاتھ کے نوجوانن نوجوان صرف بزرگاں دا اپنا ذوق نوجوان ہاتھ کاٹ کے بولے 12 ربیع الاول نبیاں دے سردار دیاں اے خوش کری چاہیے 12 ربیع الاول پیاں
نبیاں دے سردار دیاں پنج تن دے نام دی پنج واری بول دے ذرا دار ربیع الثم پیاں نبیاں دے سردار دیاں اے بار ربیع الثم پیاں نبیاں دے سردار دیاں ارشاں دے مہمان دیا اے سیرا گاون پورا آیا ارشاں دے مہمان دیا سارے نوجوان تے لگے آ سیرا گاون پورا آیا ارشاں دے مہمان دیا بارا ربیع الثم پیا نبیاں دے سردار کی آمد مرحبا سونے کی آمد مرحبا یجپال کی آمد مرحبا حضور کی آمد مرحبا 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 یا مصطفی نعرہ رسالت لبیک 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 یا رسول اللہ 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 نعرہ رسالت ہاں ٹھڑیا کہ نہیں ٹھڑیا دو مسئلے بیان ہو گئے ایک درود السلام والا زمنن ایک بارہ تاریخ والا ہوں ذرا سادے جھنڈے دی گل کر لئیے تے اگے تر پینے تھے بول ذرا ذوق نہ ذرا بول اللہ اے بارہ والا بھی رولا مکا چھڑے کون مولوی دی کتاب ہے جدا تسی حوالہ دے رہے ہو بھائی جان صاحب الافادات یومیہ انجی گل چوک بھارا ملتان دا چھاپا جلد نمبر 8 صفحہ نمبر 262 ورکے دا سجا پاسا تے 12ویں لین مولوی اشرف علی تھانوی کہندا ہے یہ جو بات مشہور ہے نا کہ 12 نبی الاول کو نبی کا وصال ہے انہیں آکھا یہ غلط ہے یہ غلط ہے یہ ایک واری تو بول چڈیا توں بھی اشرف علی تھانوی کہتا ہے کتاب نہ کہ جی تہاڈے کول ہے نا جلد نمبر 8ویں یہ صفحہ نمبر 262 جے کوئی دیکھنا چاہے تو ہاتھ میں آئے گل غلط ہوے سر قلم خون واف جنا نا مردہ کول بیٹھا نا مرد بن کے بول ذرا سبحان اللہ وہ کی آندا 12 ربیع الاول کو یہ جو وصال مشہور ہے نا آپ کو وصال ہے کہندا یہ غلط ہے غلط ہے تو بچوں اسی اگے ہی آسے آدھے غلط ہے بڑا ادا غلط ہے لکو تو نو اور یہ رہا دکھے کر یہ دکھے رہا بات نہیں ہے پہلے آپس میں بکو مکا کرتا ہوں محفل تری براجی کوئی رولا نہیں کوئی رولا نہیں جھنڈے بھی ثابت ہوئے ہر چیز سنی دے جمر تو لے کے مرن تائیں قرآن سبحان اللہ حدیث توڑ یارویں دی کھیر تک یارویں شریف تک انہیں دے کھڑو اسا نہ وہائیے ساڈا گربان انہاں دے ہاتھ جے یارویں تک انہاں دے بابیاں پکائی ہوے دادا کے بغوث پاک دی یارویں جے دے جے دے جے دے جے دے جے کلاں ختم جے ختم جے دے جے اسما جے شمائی جے سلامنا جے پھر نہیں کھوائی ہے نا حلوا تیرے نہ کھوائی چلو ٹھیک ہے میں کدو پڑھنا اے بھی گل ذرا سمجھو جی جی سارے سکول چ پڑھنے والے خاص طور تے نوجوان بھائی اے سارے مسائل انہاں دے بڑے آکھیا میرا پتر پچھو پڑھ کے آندا میرا ابا آکھیا اے نجائز سب میں آنا ساوا جھنڈا لاؤنا
جائز نہیں لگاونا رب دی سنت تے لانا جبریل دی سنت تے سبحان اللہ جائز نہیں جائز کے لیے دلائل اور ہے ہاں یہ سنت ہے ماڈا پتر اندا جڑا جھنڈا لائے گا پھو خرچی گنجے آمیر شلال یہنا آمد رضا ہوش کر تیرا پیو تے ساری زندگی تو کر رکھ کے اندر ہے جائز جائز تو وکھڑا جام پیو آپ چھوکے کہ نہیں آپ کو بھی جاب دے دی آپ کو بھی نہیں جاب میں بھی آنا اے کچھ تا خیال کرو ملک دی حالات رکھو اللہ اے لڑائیں گے چھڑو جدو تیرا بڑا مولوی امداد اللہ مہاجر مکی اپنی کتاب کلیات امدادیہ صفحہ نمبر 70 تے 78 فاصلہ ہفت مسئلہ صفحہ نمبر 3 تے 37 وعدہ غوث پاک دی 11ویں بھی جائے دے 27ویں 40ویں بھی شب براتہ نہیں رکھتے دا بھرا خبیب گمن ہو میرے نال جیلے چلے اے 17 بندیاں میں اکلا ہے میں اوتھے بھی نٹھ بھائی رکھی ہے سارے وڈے وڈے ہن ایک دیڑی نے مولوی غلام یاسین معاویہ ضلع جنگ دا صدر سپاہ دا اونے تقریر چ کیتی کہندا اساں کھا کے حلال کرنا ہے ای حلوہ کھا کے نکار مار دے میں اس ویلے کھڑکائی بوتل اوتھے گھنٹیاں جی بوندیاں بوتل کھڑکائی ہے تملا آوندا میں کھڑکائی بوتل انج کر کے او جے ڈیوٹی والا نا بندوکی والا سنتری آ گیا کہن لگا مولوی صاحب کیا گل ہے میں کس کتے نوں بند کر میں تقریر کرنی ہے انہیں آکھا جی آپ نے تقریر کیوں کی ہے میں آکھے نکیتی میں کرنی ہے پابندی لونی تے کل لگنی آج بچوں میں نہیں لگن دینی جھوٹ بولنے والے تے اللہ دی لعنت میں ساڈے کول بھیک منگا نہیں آیا میں تے اپنے بزرگاں دی فرمانداری واسطے تب یہ زیادہ کر لوں میں آکھا پابندی لونی تے مجھ تے سپری جائیں تے گوندل صاحب گوندل آئیں کہتا منڈی بابل دین میں چوئیں گے اتھے تیری میں گوندل پورا نہیں چلن دینا پابندی لونی تے کیا تے لونی آج میں نے جواب دے رہی کہنے لگا آپ کو پھر چکی میں میں کہا تو بھا میں چکی کے لیے تجھے تھمر نہیں جاکو میں کہا یاسین تمہاں کیا حلوہ کھا گیا ہی کر دینا ہے کر دینا کسی کھانے ہیں کھاندے تو آڈے دی مولوی ہیں کھاندے اسی بھی ہیں ساڈے بھی اسی بھی کھاندے ہیں کھاندے رہے فرق کتنے تو سی دند بنا کے کھاندے رہے ہو اور سمیلاد بنا کے کھاندے رہے ہیں کہنے لگا اس کا کوئی ثبوت میں کیا لفادات یومی ہوں جلد نمبر 2 صفحہ نمبر 93 برکے دا کھبا پاس آتی آخری لین چوک پوارا ملتان دا چھاپا میں کہا مولوی رشید آمن گنگوئی دے دند گئے نکل سارے منہ چ بڑھا پے بیچو وہ دیکھ شکر دائے انہیں کہ استاد جی روپیے میں پھٹا دند نہ میں چڑھا لو فانا بیٹا نہیں یہ مشورہ آج دیا ہے پھر نہ دینا انہیں کہ استاد جی گھنٹا ہو گیا تو پھر چوانے ہیں تاہیے چلے آتے نہیں ہوئے سونو بے جا میرے بھی آج ہون آیا اللہ پھر تجھے ہون تقریر با شروع نہیں سلی اللہ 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 زون اللہ بہت ہے سبحان اللہ واقعی استاد جی ایمان اللہ مان گیا میں واقعی ایمان اللہ تاری 5 سال میرے تنے مول پا چڑھا نہیں دیکھ چیر چیر میں یہ انج بیٹھے نے انہاں دے سارے دی دورا استاد دے ہتھاں وچ نے اللہ دی کر انج نے اکھ آنکھوں میں نور چہرے پہ اجالے ہوں گے جب خطیب غیرت مند ہونا تو پھر مقتدی بھی آ دینا پیو غیرت مند ہوئے تو پتر بھی غیرت ہے جنہیں دا شیخ غیرت مند ہوئے نا خطیب آلے تو بات تو اس واسطے پھر وہ بھی سامنے وہی ورنا جڑا لوک بنیا پیا نا دل کہدا فجر دی بانگ دیواں نال جماعت ہوے کیا استاداں بھی پھر پڑھونی سویرے وقت ساری گلاں ہوئیاں تواڈے دی کم شام ہوئے تے پھر انہاں کی کل بھی ہر روز دی ملاد دی محفل ماشاءاللہ ہے تے میں تھوڑے جے ملا سناواں تے سبحان اللہ
ذوق نال بولن ذرا سبحان اللہ سبحان اللہ لیکن جی نہیں دو تر شرطاں میں روپے دی لوڑ بھی نہیں ملا سنونے فیس بڑی فیس بڑی فیس کوئی بھی نہ شان نہیں فیس بڑی فائدہ تو آتا ہے میں آکھے استاد جی او مولوی صاحب آئے نا بدان نے نویں بناواں انہاں کہ نہیں اج مت اتنی مڑ کے اج گل نہ کری انہاں کہ استاد جی ویکھنا